بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين محمد وآله وأصحابه أجمعين. أيها الإخوة الكرام والأخوات الفاضلات، نحييكم بتحية أهل الإسلام ونقول لكم السلام عليكم ورحمة الله وبركاته. قبل كل شيء يجب أن نشكر الله تعالى أن وفقنا للمشاركة في هذه الدورة، دورة اللغة العربية التي ستستمر لمدة 40 يوما، وهذا أول يوم وأول درس من هذه الدورة، فأهلا بكم ومرحبا في هذه الدورة. والشيء الثاني، يجب أن نعزم عزما قويا أننا نسمع يوميا كل الدروس التي نستقبلها من قبل المعلمين، كما نسمع أول درس. هذا أول درس، وأنا على يقين أن كل طالب وكل طالبة تسمع هذا الدرس، فكما أنكم تسمعون الدرس الأول فكذلك يجب أن تسمعوا الدروس اللاحقة المقبلة القادمة التي تقدم إليكم في هذه المجموعة، لأن كل واحد منكم وكل واحدة قد دفعت بعض الرسوم وسدتها، فلذلك لا يجب أن يتهاون أحدكم في حفظ هذه الدروس أو سماعها أو في حل الواجبات إذا كلفتم بها. فبإذن الله تعالى سنأخذ بعض الأحاديث كذلك كما وعدناكم، ونشرنا في الإعلان أننا نحفظكم بعض الأحاديث. ولا شك أن الحديث هو قول الرسول صلى الله عليه وسلم الذي لا ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. والرسول صلى الله عليه وسلم لا شك أنه أفصح العرب، أفصح من ولد. فلذلك الرسول صلى الله عليه وسلم كلامه لا يساويه كلام في الفصاحة ولا في البلاغة. فهذا الكتاب الذي سنبدأ به اسمه الأذكار والآداب، ولا شك أن هذا الكتاب يدرس في المسجد النبوي الشريف. هذه المقدمة التي يمكنكم قراءتها، ولكننا نبدأ من أول باب، الفضائل. طيب، بسم الله الرحمن الرحيم. فضل طلب العلم. قال النبي صلى الله عليه وسلم: من سلك طريقا يلتمس فيه علما سهل الله له به طريقا إلى الجنة. فهذا هو الحديث الأول الذي يجب حفظه، يحفظ كما يحفظ أحدنا اسمه. طيب، وحتى ليسهل فهم هذه الأحاديث سأشرح في الأخير باللغة الأردية كذلك. فضل طلب العلم، طلب علم की फजीलत, इलम तलब करने की फजीलत। قال النبي صلى الله عليه وسلम, नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया: मन सलक तरीक़न, मन सलक जो चला, तरीक़न ऐसे रास्ते पर, यल्तमिसु फ़ीहि इल्मा कि जिसमें तलाश करता हो, इल्मन इल्म को तलब करने के लिए किसी रास्ते पर चला, सहलल्लाहु लहू, अल्लाह पाक उसके लिए आसान करेंगे, बिही उसके इस रास्ते पर चलने की वजह से, तरीक़न इलल जन्नत, जन्नत का रास्ता।
جنت کی طرف جو راستہ جاتا ہے، اللہ پاک اس طالب علم کے لیے کہ جو علم کو طلب کرنے کی غرض سے کسی راستے پر چلنا شروع کر دیتا ہے، ایک ایسا راستہ اختیار کرتا ہے کہ جو راستہ طلب علم کا راستہ ہے، تو فرمایا کہ اس راستے پر چلنے کی وجہ سے اللہ جل جلالہ اس کے لیے جنت کا راستہ آسان فرما دیتے ہیں۔ یہ جو حدیث مبارک ہے ہمارے سامنے، اس میں سے صرف اتنا ہی آپ نے اس کو یاد کر لینا ہے کہ جو متن ہے، قال النبی صلی اللہ علیہ وسلم من سلک طریقا یلتمس فیہ علما سہل اللہ لہ بہ طریقا الی الجنہ۔ اس کے بعد والی بھی ایک دو حدیثیں ہیں۔ ایک حدیث آسان ہے جو شاید سارے طلباء کو اور طالبات کو یاد بھی ہو، قال النبی صلی اللہ علیہ وسلم من یرد اللہ بہ خیرا یفقہہ فی الدین۔ نبی صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جس کے ساتھ اللہ پاک بھلائی کا ارادہ فرماتے ہیں اس کو دین کی سمجھ نصیب فرماتے ہیں۔ من یرد اللہ بہ، جس کے ساتھ اللہ پاک ارادہ رکھتے ہیں خیرن، خیر کا، یفقہہ فی الدین، اس کو سمجھ نصیب فرماتے ہیں دین میں، دین کی سمجھ اللہ پاک اس کو نصیب فرماتے ہیں۔ امام مالک رحمہ اللہ خیرن کا ترجمہ جنت سے کرتے تھے، فرمایا من یرد اللہ بہ خیرن ای الجنت، جس کے ساتھ اللہ پاک بھلائی کا یعنی جنت کا ارادہ کر لے کہ اس کو اللہ نے جنت دینی ہے، اس کو دین کی سمجھ نصیب فرما دیتے ہیں۔